رمضان تیبا، رمضان تیبا، رمضان تیبا، مرحبا یا رمضان، مرحبا یا رمضان، مرحبا یا رمضان، مرحبا یا رمضان، رمضان تیبا، رمضان تیبا، رمضان تیبا، مرحبا یا رمضان، مرحبا یا رمضان، مرحبا یا رمضان، مرحبا یا رمضان، رمضان تیبا سما بهاگیا، تو دان مودا برسوکاچیتا، بولان امپونان، بولان یانگ برکاه، بولان ترببس آپی نراکا. Andaikan saja Ramadan semua bulan yang tiba, bulan yang ada, karena besarnya setiap pahala yang dijanjikan kepada kita.